درس سیرت نبوی ءِ 77می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مرچی مئے شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس و دعا ایں، اللہ تبارک و تعالی مار شمارا سنت زندگی نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، گوستگیں یک دو حصہاں چی بیاناتانی توکا واقعہ افک تذکرہ بوگا۔ واقعہ افک تذکرہ غالباً مرچی ہفتمی بیان ایں کہ واقعہ افک واقعہ تبصرہ، تذکرہ اور قرآن شریف آیات درست مئے شمئے دیما یک حدی تک گوں تفصیل بیان بوتگ انت۔ دانکہ آخر اللہ رب العزت ءَ ماہے ءَ چی بعد وحی نازل کو، قرآن شریف آیات نازل بوتاں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ءِ شان اقدس و پاک دامنی و معصومیت بیان فرمائیں اور اللہ تبارک و تعالی 10 آیاتانی توکا 10 آیات نازل فرمائیں تو بی بی ءِ پاک دامنی ءَ را پدر کو۔ اور انچو کہ گوستگیں رندا ما عرض کو کہ چیزے آیاتاں کہ وانگ باں و اشانی ترجمہ و حدی تک مختصر تفسیر بیان بی، ہمے پیما مرچی ہم چیزے آیاتاں کہ ایشان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بارہا، رسول پاک صلی اللہ علیہ وسلم لوگ بارہا، شان صدیقۃ بنت صدیق مبرأۃ من السماء رضی اللہ تعالی عنہا بارہا ہم۔ تو مرچی ہم ہمے آیاتانی مختصر ترجمہ، تشریح، مختصر بیان بی۔ و اللہ تعالی مار شمارا دھیان گما، توجہ گما گوشدارگ توفیق نصیب۔ بہرحال ما ادا تک بیان کو تو عرض کو، منافقین ءَ اے بدیں ہبرا را شنگ و تالان کو مدینہ ءِ میتگ و دمک و گلیاں۔ ہما جاگہ ءَ اے گپ ءِ بنیاد منافقین اتاں، منافقاں اے حصہ ءِ شریں مانا۔ ہما جاگہ ءَ چیزی سادہیں مسلمان ہم متاثر اتاں۔ آہاں ہم چیزی نہ چیزی ہبرا حصہ زرت۔ چیزی نہ چیزی بہر زو ہمے عنوان و بنگپا۔ و آہانی نامانی تذکرہ ہم ما شمئے دیما کو کہ یکی حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ، یکی حضرت مصطح رضی اللہ تعالی عنہ، و یکی حضرت بی بی حمنہ بنت جحش رضی اللہ تعالی عنہا۔ اے سے صحابیاں ہم حصہ ایشانی مان بوتوں، متاثر بوتاں ماحولا۔ گڑا اللہ تبارک و تعالی بارگاہ اشان توبہ و استغفار کت۔ اللہ تبارک و تعالی اشانی معافی را بیان فرمائیں۔ بلے و ہمے پیما 80 کوڑا ہم ایشان جنگ بوت۔ یک مسلمانے بارہا تو یک سبکیں گپے کنے، تیسرا لازم ہے کہ اے گپا را ثابت بکن۔ ثابت کنگ چونے؟ چار گواہ بیار۔ اگر تو چار گواہ آورت نہ کنے، گڑا خاموش بو۔ اگر تو خاموش نہ بوتے، مسلمان بارہا چوشیں ہبر کت، تہمت جا، ترا 80 کوڑا تی عذاب سزا ہے کہ ترا دیگ بیت۔ داں کہ ہما مسلمان کہ ہم بہر زرتگا اے چیزی نہ چیزی، آہانا 80 کوڑا جنگ بوت۔ اور آہانی توبہ، آہانی استغفار اللہ ذوالجلال قبول فرمائیں۔ و چونیں شان نزانی توبہ یا کہ مولائے ذوالجلال قرآن کت و نازل کو کہ منی ہما دوستاں اگاں ایشاں غلطی اگاں کتا، گڑا منی رب ذوالجلال خلاق عالم ایشاں معاف ہم کتا۔ بہرحال و بہر کیف، ہما مسلمان کہ آہاں حصہ زرتگا، ایشانی توکا یکی حضرت مصطح رضی اللہ تعالی عنہ۔ ما ساری عرض کتگا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وتیا جندے نزیکی کس و عزیزیا و پدا آستہ یک غریبی مردیا، غریبی مردمیا، شان صدیق اکبر سیاد و وارثا ہم۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ اشی خرچہ ذمہ زرتگا۔ ہر وہدا خیراتی صدقہی کہ بوتی گڑا ہمائی را داتی۔ تے کہ یک گد و پچی بی بی، گلہ و دانی بی بی، نانی بی بی، یا گزرانی بی بی۔ وہدے کہ شان صدیق اکبر ءَ معلوم بو، ایشی ءَ و منی جندے لوگ ءِ بارہا، منی جندے حقیقی چک ءِ بارہا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگیانی توکا لوگی ءِ بارہا چوشیں سبکیں ہبر گوں منافقین ہمراہی ءَ کتا۔ لہذا اللہ قسم مرچی و بعد ایشرا خرچہ جندو نہ دنت۔ سوگندے وا۔ سوگندے وا کہ ایشی ما منی لوگ ءِ بارہ باید ایشی چو مگوشت۔ ما کہ یہ نان دیگا ہوں، یہ خرچہ دیگا ہوں، گد و پچ کنگا ہوں، ہر کس ہرچی گوشتگ ایشی باید مگوشت۔ بہرحال صدیق اکبر رضی اللہ تعالی عنہ درائینت کہ ما سوگندے وا گوشتی، من سوگند کہ مرچی بلشے خرچہ نہ دیں۔ کہ شمئے لوگ ءِ بارہ شنگا۔ شان صدیق اکبر ءِ سوگند ءِ ورگا رب ذوالجلال ءِ عرش برین ءَ قرآن ءِ آہگا ہچ قسم دیر نہ۔ رب ءَ درائینت، ولا يأتل أولو الفضل منكم۔ سبحان اللہ۔ چونیں لاڈکی اندازے گوما رب ذوالجلال ءَ شان صدیق اکبر ءِ شان ءَ را پوری دنیا ءِ دیما پدر کو۔ صدیق اکبر گوشگائیں کہ منی سیاد و وارثاں کہ بی بی ءِ خلاف ءَ گپ جتا، گوں منی چک ءِ خلاف ءَ گپ جتا۔ لہذا مرچی ءَ چہ بعد من ایشرا ہرچ و درچ نہ دئیں۔ رب ذوالجلال ءَ اے سوگند ءِ پشتا ارشاد فرمائیت، ولا يأتل أولو الفضل منكم، ولا يأتل أولو الفضل منكم والسعة۔ باید ہمیشیں گنجائش والا مردم چہ شما سوگند مورن۔ فضیلت والائیں مردم چہ شما سوگند مورن کہ ما وتی سیاد و وارثارا ندئیں۔ أن يؤتوا أولي القربى، کہ وتی سیاد و وارثارا نوں ما خرچ ندئیں۔ والمساكين، مسکین و غریبا خرچ ندئیں۔ والمهاجرين في سبيل الله۔ لہذا فضیلت والائیں مردم اے سوگندا موا کہ وتی سیاد و وارثانا ما خرچ ندئیں۔ چہ شما گنجائش والائیں مردم کہ رب ذوالجلال ءَ صاحب ثروت کتا، صاحب دولت کتا، چوشیں سوگندا موا کہ غریب و بزگرارا مدد نکئیں، مسکینا مدد نکئیں، سیاد و وارثا مدد نکئیں۔ ہما مہاجر کہ وتی لوگ و جاگہ یلہ داتا اللہ ءِ راہ اتکا، مکہ یلہ داتا، مدینہ اتکا، وتی ایمان بچنے خاطرا وتی لوگ یلہ داتا، وتی جاگہ یلہ داتا، وتی میتگ یلہ داتا، وتی دولت یلہ داتا، وتی ورثہ یلہ داتا، وتی مردم یلہ داتگن، وتی سیاد و وارث یلہ داتگن، وتی گورے پشکے گوما در پدریں خاک بسریں۔ صرف رب ذوالجلال ءِ نام ءِ خاطرا، ایمان ءِ حفاظت ءِ خاطرا۔ صاحب ثروت، فضیلت والائیں مردم، تو یک فضیلت والائیں مردے ئے۔ سبحان اللہ۔ ربا درائیں تو یک فضیلت والا مردمے، ترا باید نہ تو سوگند برے کہ من سیادہ نہ دئیں کہ منی خلاف گپی جتا۔ چو تو چو مکن، ترا مناسب نہیں وڑ۔ وليعفوا وليصفحوا، بایدیں مردم معاف بکنن، بایدیں مردم درگزر بکنن، معاف ہم بکن، درگزر ہم بکن۔ معاف ایشی کہ غلطی کو معاف کنا، یہ درگزر چی گڑا؟ درگزر ایشی کہ معافی بکن، یہ غلطی نام بھی کسی کرا مگر کہ ایشی غلطی کو تو پدا ما معاف کو۔ بعض مردم مس کسی کمزوری کا یہ گما حق وا یا کہ گما زیادتی کا یہ معاف کن، بلے تری تو ہمیں گپا کن، پلان ڈیاڑی منی گما سخت زیادتی کو، ما آخر ہچ نہ کو، یرا معاف کو، لیکن باید چوشی نہ ہوتی۔ تری تو دار یا ڈکو ہمیں گپا کن، مار یا ڈکو ہمیں گپا کن کہ گوں ما شر نہ کو، اے گپا کن معافی کتا، آئرا وتی بیری نہ گپتا، لیکن تری تو نامی گری، درگزر نہ کنگا ایں۔ معاف ہم بکن، درگزر ہم بکن۔ معاف بکن، اے اللہ طریقہ ایں۔ تو نگندے پوری زندگی گوں گندگی یکی گوازینی، خدا بارگاہ کہ استغفار و توبہ راستی اندازہ کہ کن، اللہ معافی کن، پر انچو معافی کن، انچو معافی کن کسی کرا نام ہم نگی، کسی کرا نام ہم نگی، شئی نالائکی، پلان پلان نالائکی کتا، بلے من مہربانی کتا گو معاف کتا۔ انچو کہ اللہ تئی کمزوریانی نام دگر کرا نگی تو ترا معاف کن، تو ہم انچو معاف بکن، کسی کرا نام ہم نگی۔ لہذا ربا درائیں، ولیعفوا ولیصفحوا، بایدی آ معاف بکنن، بایدی درگزر بکنن۔ الا تحبون ان یغفر اللہ لکم، آیا شما ای گپا پسند نہ کنے کہ مولا ذوالجلال شمارا معاف بکن؟ آیا ای گپا شما دوست نہ دارے کہ رب ذوالجلال شمارا معاف بکن؟ شان صدیق اکبر بارہا، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان کجا اتکگ و سرن، قرآن نا اے بارہا نازل بوگائن۔ ابوبکر صدیق سوگند وارتا، وتی سیاد و وارثا خرچ نہ دئیں کہ بی بی بارہا غلطیں گپے جتا۔ ربا درائیں تو شان صدیق اکبر، تو یک لاڈکیں مردے، تو یک صاحب فضیلتیں مردے۔ تو یک نیک و پارسائیں مردے، تو یک معصومیں مردے، تو یک گنجائش والا مردے، لہذا تو چشیں سوگندہ مور، تو وتی سوگندہ را بپروش، تو غریب و مسکینے مدد تا بکن، تو وتی سیاد و وارثے مدد تا بکن۔ تو مستہ بارہ گوشگائے کہ من مستہ خرچ نہ دئیں، نہ نہ، چو مکن، مستہ خرچ بدے۔ تو یک فضیلت والائیں مردمے، فضیلت والائیں مردم چو نہ کن۔ فضیلت والائیں مردمے شان اشیں، آئی گوما یکی زیادتی بکن، آئی گوما شری کن۔ آئی گوما کسی زیادتی بکن، آئی گوما بدل بیرے گرگا شری کن۔ انصاف والائیں مردمے طریقہ اشیں کہ یک شخصی کہ ما ہمیچو زیادتی بکن، بدل آئی گوما ہمیچو زیادتی کن، زیادہ نہ کن۔ بلے شان والائیں، فضیلت والائیں انسان طریقہ اشیں کہ یک شخصی کہ ما زیادتی بکن، آئی را حراب بگوشی، یہ مخالف بی بی، بدلا آئی گوما شری کن، یہ شانہ بیان کن، یہ احترام بیان۔ شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چون شانی کہ خدا گوشگیں اولو الفضل، شان والا ہی، فضیلت والا ہی۔ گڑا شان صدیق اکبر چون کو؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ساریا کہ انچو خرچہ داتا، ڈبل ہم انچو خرچہ دیگ شروع۔ انچو خرچہ کہ ساریا داتا، ایشی چہ ڈبل خرچہ دیگ شروع کو کہ اللہ گوشتا، شہ خرچہ بدے، تانا دیا گڑا نہ، ما ہما قدر نہ دے، نو ما زیادہ دیں، نو ما زیادہ دیں، وہ زیادہ دیگ شروع کو۔ واللہ فرمائے، الا تحبون ان یغفر اللہ لکم، آیا شما دوست ندارے اللہ شما را معاف بکا؟ الا تحبون ان یغفر اللہ لکم، آیا شما اے گپا دوست ندارے اللہ ترا معاف بکا؟ شان صدیق اکبر چی فرما؟ واللہ، اللہ قسم، رب ذوالجلال قسم، اللہ الوہیت قسم، رب ربوبیت قسم۔ منا خدائی قسم کہ منا پسند ایں کہ منی مولا ذوالجلال منی پوری زندگی گناہانا معاف بفرمائینی۔ انی احب ان یغفر اللہ لی۔ خدائی قسم، منا اے گپ پسند ایں کہ منی ابوبکر رب ذوالجلال پوری زندگی کتگیں جرم و گناہانا معاف بفرمائینی۔ انسان ء گوں خدا راست بوگ ء نشانی ہمیش، ہر وقت گناہانی معافی ء تلاش آں۔ ہر جاگہ گناہانی معافی ء بہانہ کہ برسیتی، سب کچھ قربان کاں کہ اللہ منی ادا گناہ ہم معاف، اللہ منی ادا گناہ ہم معاف کاں۔ ایشی پشت ہرچی قربانی داں کہ اللہ گناہ ہم معاف۔ اور شان والا مردم کہ خدا ء گما یہ تعلق ء سر وھدا یہ گناہ یاد انت۔ چمیشا حضرت عمر رضی اللہ تعالی عنہ شپانی نیمہ تہنائی نشتہ گریتا، یا اللہ من یک ظالمی بندہ یوں، یا اللہ من تئی نافرمانی بندہ یوں، و منا دگہ ہچ نی سوائے منی نمازا و ماہ رمضان روچا، منا نیکے جند نی، منا بس معاف بکن گو تو راضی، منا معاف بکن۔ آ بندہ کہ خدا ء گوں تعلق ء سر وھد ء گناہانی معافی ء تمنا ہے، مغفرت ء تمنا ہے۔ پرچا مغفرت قیمت واقف ہیں کہ مغفرت چونے نوٹے نامی کہ قیمت چیئے۔ اے آیت کریمہ اللہ تعالی نازل فرمائیں تا حضرت ابو صدیق رضی اللہ عنہ سوگند پشتا۔ واللہ غفور رحیم۔ اللہ تعالی بخشوک مہربان ہے۔ باید ہمیشیں کہ تو سوشیں سوگند ماور۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سوگند را تے پروشت کہ اللہ حکم داتا۔ حضرت مصطح رضی اللہ تعالی عنہ را ڈبل ہمینچو خرچہ دیگ شروع۔ و دیمے آیت کریمہ پدا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا مزید شان بیان کرنے کے واسطہ اللہ فرمائے۔ رب ذوالجلال فرمائیت، ان الذین یرمون المحصنات الغافلات، یقیناً ہما مردمان کہ ہما مومنیں معصومیں پاک دامنیں جنی آدمانا تہمت جنگان، ہما مردم کہ پاک دامنیں جنی آدمانا تہمت جنگان، ہما مردم کہ پاک دامنیں معصومیں سادہیں جنی آدمانی سرا تہمت جنگان، لعنوا فی الدنیا والآخرہ، چوشیں مردماں را اللہ دنیا ہم لعنت انت و آخرت ہم لعنت انت۔ رب نیمگا چی دنیا ہم ملعون و مردود انت و آخرت ہم ملعون و مردود انت۔ ولہم عذاب عظیم۔ پریشانی واسطہ رب ذوالجلال یک بلائیں عذاب ایر کتا، یک بلائیں عذاب ایر کتا۔ ہر کس کہ گوں بوت گوں بی بی عائشہ خلاف گپا، دنیا و آخرت پریشی واسطہ لعنت انت، بروز قیامت ہم آئی واسطہ بلائیں عذاب ایر۔ ہما مسلمان، ہما پکائیں مسلمان کہ گون اتن گوں آئی گپے جنگا، اللہ تعالی ایشانا وا معاف کو، ایشانی معافی بھی بیان کو۔ لیکن ہما منافق کہ ظاہر وترا مسلمانی مردمانا سمجھاریتے، لیکن چیرکائی کافر اتاں، چوشیں مردم بارہ اللہ فرمائیت، شنا دنیا بھی معافی نہیں، قیامت بھی معافی نیست۔ ہر جگہ رواں خدائے دستا کاں، خدائے ذوالجلال دیما کہ پیشے روچ بھی بی، آ روچا آئی واسطہ بلاہیں عذابی۔ آ روچا پریشے واسطہ یک بلاہیں عذابی۔ یوم تشہد علیہم السنتہم۔ سبحان اللہ۔ یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم۔ آ یک انچیں روچے انت، آ روچا تئی جندے زبان گواہی دیگائیں کہ تو چی گوشتا، آ روچا تئی دست و پاد ہم گواہی دیگاں کہ تو چی گوشتا، چی گتا۔ تئی وتی کتگیں کردار آرا تئی جندے اعضا و جوارح ہم بیان کنگان۔ یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون۔ یومئذ یوفیہم اللہ دینہم الحق۔ اللہ آ روچا تمامینانا پورا پورا بدل دن۔ ہر کسا نیکی کتا یرا نیکی وتی تمامیں پوریں بدل رسی۔ ہر کسا گناہ کار کتا، سلیں کار کتا و سلکاری کتا، دگرے خلافا گپ جتگ و تہمت جتا، چشینانا مولا ذوالجلال پورا پورا حق بدل عطا فرمائنی۔ ان اللہ هو الحق المبین۔ شما شر سرپد ببے، رب ذوالجلال یک برحقیں حق پدر کنوکیں ذاتے۔ آ روچا رب ذوالجلال حقانا پدر دن کہ اے گپ راست بوتا و کہ اے گپ دروگ بوتا۔ پدا رب ذوالجلال شان صدیق اکبر شانانا مزید بیان فرمائن، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات۔ خبیثیں جنی آدم پہ خبیثیں مردیں آدمانی واسطہ ان، خبیثیں مردیں آدم پہ خبیثیں جنی آدمانی واسطہ ان۔ والطیبات للطیبین، پاکیزیں جنی آدم پہ پاکیزیں مردیں آدمانی واسطہ ان۔ والطیبون للطیبات، و پاکیزیں جنین آدم، پاکیزیں زالبول، عصمت داریں زالبول ما پاک دامنیں مردیں آدمانی واسطہ ان۔ اولئک مبرؤون مما یقولون۔ اے مردمانی کہ ما شان ناما گرگائے، اے مردمانی ناما کہ مردم گرگائیں، پاک دامنی مردمن۔ حضرت صفوان یک پاک دامنی مردمے، حضرت بی بی عائشہ صدیقہ یک پاک دامنی جنی آدمے۔ ایشانی بارہا، ایشانی مخالفہ گپے جنگ بے انتہا شمے غلط انت۔ اولئک مبرؤون مما یقولون، لهم مغفرة ورزق کریم۔ ایشانی واسطہ رب ذوالجلالہ من روز قیامت عزت رزق ءَ را ایر کتا، ایشانی واسطہ مغفرت ءَ را ایر کتا، ایشانی وتی یک شانے، ایشانی وتی یک فضیلتے۔ رب ذوالجلال گور ایشان راضی ہیں، محمد عربی رسول اللہ گور آہاں راضی ہیں، ایشانی وتی یک شانے۔ بی بی عائشہ صدیقۃ بنت صدیق مبرأۃ من السماء، شان اقدسا بچار کہ رب ذوالجلالہ پوریں قرآن را نازل کتو بی بی عائشہ پاک دامنی۔ من تقریباً 20 آیتانی توکا بی بی عائشہ شان را بیان فرمائی۔ غالباً 20 آیاتانی توکا شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چک بی بی صدیقۃ بنت صدیق رضی اللہ تعالی عنہا شان را بیان فرمائیں کہ بی بی عائشہ یک پاک دامنی جنی آدم، آئی خلاف گپ جنگا کسا را حق نہیں۔ شان بی بی صدیقہ وت درائیں، چی خدائی قسم مردم ہرچی گوشگا آتاں، من زانت کہ رب ذوالجلال آسمان چی منی پاک دامنی بیان کا کہ بی بی پاک دامنی ہچی نہ کتا۔ منی دلا زانت من ہچ نہ کتا۔ رب ذوالجلال من زانت کہ منی بنائی منی بارہ آسمان کلام ہمی گوشی، لیکن خدائی قسم بی بی آئی نزانت کہ قرآنی بیت نازل بی، در روز قیامت تک رب ذوالجلال قرآن وانگ بی و بی بی شان بیان کنگ بی، حاسد و فاسدانی دیمانا سیاہ کنگ بی۔ لہذا ہر کجا مردمی شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ شانا یا کہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا شانا سبکیں گپی در بکن، آ کافر بی۔ پرچا؟ بی بی عائشہ کسی تہمت بجا کافری۔ پرچا؟ ای واسطہ کہ قرآن آئی پاک دامنی بیان کتا۔ اگر تو ای وڑ کہ گوشے گڑا خدای قرآن آیت ہم نہ منگائے، ہر کجا مردمی قرآن آیت ہم منی آ کافر۔ اور ہمیں پیما عام مسلمان یہ جنینے بارہا کسی چوشی تہمتے بجان، آ خدای بارگاہ عند اللہ فاسقے و بلاہیں مجرمے، شی سکیں بلاہیں گناہ کار کتا، خدا گورا چی سک باز ناراض بی۔ لیکن بی بی عائشہ بارہا کسی سبکیں گپ در بکن، آ کافر بی۔ تہنا بی بی عائشہ نہ، تمام اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین محفوظاں، یعنی شان رب ذوالجلال بیان فرمائتا، صحابہانی شانا کسی گستاخی بکن، آنی مخالف گپ جن، ایمان ختم۔ پرچہ دین بنیاد صحابہ کرام، آنی برکت مارا ایمان رستا، مارا برکت مارا قرآن رستا۔ یک بہانہ ای تاکہ مردم قرآن چی دلپروش ببن۔ صحابہ چی کہ مردم دلپروش بی، مارا ہمیں صحابانی برکت قرآن رستا، گڑا قرآن چی پدا مردم دلپروش بی۔ یک بہانہ۔ لہذا قرآن توکا سورہ نور آیتانا اللہ تعالی نازل فرمائیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا شان را بیان کو، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا عزت و عفت را بیان فرمائیں کہ بی بی عائشہ یک پاک دامنی جنین۔ و ہما صحابی کہ گونتا ما عرض کو، ہنی توبہ بھی اللہ قبول فرمائیں۔ و حضرت حسان رضی اللہ تعالی عنہ ایک بلائیں شاعر یا شاعر اسلام۔ حضرت حسان رضی اللہ تعالی عنہ واحد انسانا کہ آئی پیغمبر علیہ السلام مجلس توکا نعت جت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، حسان تو بگوش، تو گوشاں کہ جبریل امین تی مدد تائیں۔ اور ہما انسان کہ اسلام خلاف ہاں سازش کو، یا کہ شعر گوئی کو، یا کہ اسلام خلاف گپ جا، حضرت حسان رضی اللہ تعالی عنہ آہانی مقابلہ ہاں اسلام دفاع کو، آہانی مقابلہ ہاں آہانی خلاف شعر بس۔ اور حضرت حسان رضی اللہ تعالی عنہ ای وتی جتگیں گپے ہم خالی جگہ را پر کو کہ شان صدیقۃ بنت صدیق رضی اللہ تعالی عنہا برا بلائیں دیوانے نبشتہ، بلائیں دیوانی شعر نبشتہ کو۔ و حضرت حسان رضی اللہ تعالی عنہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا پاک دامنی را بیان۔ و یک شعر توکا واجہ چی فرمائیں، حسان رزان ما تظن بریبة، حسان رزان ما تظن بریبة، وتصبح غرثا من لحوم الغوافل، وتصبح غرثا من لحوم الغوافل، حصان رزان ما تظن بريبة، وتصبح غرثا من لحوم الغوافل۔ شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ لوگ بارہا، یہ حضرت حسان رضی اللہ تعالی عنہ رندا خیالات اتن کہ یک پاک دامنی جنی آدمے، یک نیکیں جنی آدمے، آئی پاک دامنی را ہچ شک داغدار کت نہ کن، پہ شکی آئی خلاف کس گپ در کت نہ کن۔ یک مردمے کہ پاک دامن بی، سر و سنگ میڑینگ نہ بیت، سر و سنگا کسی بمیڑینی، گڑا آئی را وت جواب رسی کہ اشی رزلٹ چی انت۔ لہذا بی بی عائشہ یک پاک دامنی، عفت داریں جنی آدمے، آئی پاک دامنی چو کوہاں مضبوط انت، لہذا پہ شکی کسی گپی بدن آئی بارہا، آ بزاں سر و سنگ میڑینگا انت۔ آ بزاں سر و سنگ میڑینگا انت۔ اے پہ ما حضرت حسان رضی اللہ تعالی عنہ بی بی عائشہ ہم رندا گوں شاعری گوں ما عفت و عصمت ءَ را بیان فرمائیں کہ حضرت بی بی عائشہ چوشیں پاک دامنی جنی آدمے۔ بہرحال عزیز دوستاں، گوشگ غرض ہمیشہ کہ ای اللہ تعالی آیات کریمہ نازل فرمائیں تاں حضرت شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ شان ءَ را پدر کو، حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہم شان ءَ را پدر کو۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا